بتمال علت أب تجري بزعوة خفيتو استباله خوينا تحدث حواريتات انداوتيو سبر زينا تسمطال بتقلم تشحاش من قبلي يدرون ጥቃት መፈጸሙ ከአካባቢ ይወጡ ያሉ መረጃዎች ያሳያሉ እነሱ ጸለምቲ በሚሉት በኩል በይፋ ጥቃት ከፍተዋል ዲማይ ዳጉሳ በተባለ ስፍራዎች ጥቃት ከፍተዋል ዳጉሻ በሚባል ቦታ ላይም ጥቃት መሰንዘሩና بزعبا حبيرنا كنرينا تمسجن دمان أب تجري دحر من بلاسو بزعبا حرامرت بزحات مسترات انداوتيو تعد قسمتي اوريدي كبعلو كاب فيدرال منغستي 4.4 بليون قرش كساخذ يلك له تسمعنتني وي تسفاي رايا مالت يسمعي بتما خلايا منغستون يسمعي امونغو جنرال ودن طرون تسفاي بطعمي حيلኛ ግጭትኒ نزون حبيرنا نرن تخون عبد سبب بزعبا تقتيلو استبهاله ኤርትራ ወበውን ዝወጽ حبريت አለው عزيز عزم ኣብ ኢትዮጵያ ዝቕመጥ ነበረ ኤርትራውሲ 40 ሚሊዮን ገንዘብ ስለ ዝነበሮ ብነቢያት ተባሂሎም ዝጽውዑ ሰባት ተቀቲሉ ካልኦት ማሕረም ዲብ ብጣዕሚ ኣዘራረብቲ ዝኾኑ ቪዲዮታት ውኔውና كمي يا انا ما عرفت هيك الله يرضى كمي باختري اسك فتوك يعني مشلك ولا نحدا نقوم نقل يدلك خالي منيرو ما منجرينو ها ما منجرينو لماش نيرنا لا لماش بلعنا زدينا ايوه تشاو نابدنا نحن حدا لنا ينلنا نزيوم حبيرنا نرن تخون عخون كسعون كزاناقعون زخولو بتعمي دس بهالتي فيديوهات ونيونا حبيرنا كسحق كنزاناقعينك سانا زدي موداتا مسانا تنح سلام تارس أخن كورات حوات ببزلخم وخمي حريرخم كمي وعيلخم كمي يمشخم دحين اسهم كم يلخم أنا نام داخل مسكن سلام اللخون نسخم ببزلخم وسلام كتخونوا نايوترو تمني تيو أمنا لو ما عند مدمنا مبار كم توترو نعاخم نمسحقا نمزنا قاعن كمون أبز محرم دازلو حدشتن تكساتن حبريتات تحزنا عبوتانا ترخيبنا لنا كريم مدمنا مجمار داقن كم توترو تقبروا نزا فيديو زياد لايك شير بقاركم يترسعوا نقتل تزح الله حباني دادي شهر والله اسكي كمتو مدبنا كخوننا بحاجه زسحق على محتتينا نايلو معند فيديونا خنجمرو حبيرنا نكتاتل منجرني ادمنا علمنا زنوح انبا ايفرست مركابو نا علمنا زنوح انبا منيرو اطوري امبا منجرني امبا نيرو فلطاني اجخو بكر اجخو نا علمنا بنوع دي زنوح انبا ايفرست قدم مركابو خالي منيرو امباري العبيدي بلبا ما منجرينو منجرينا نعلم لا امبل نوح ما منجري بزخون حوات منجرينا زباله بخالق كي مسلكم او كينيا ديو غزاع زركب كيلامانجارو لبال عبي امبالو نسن مالي منجرينا زبزلو نيرو فلطاني تمهاريت إليشان يوهانس تبهال تمهاريت كوليجيا مالت كوليج مو هتصانات كالاي عمتيا حج حتتات كن حتى يناخت من لسلنا نفع تمهاريت يخمش كل يخدي تفلتي حراي إليشان إيرترا كندي ودبات اللوا 4 انتاي 4 ايش بيتا سماوي قدايا براو إيرترا كندي ودبات اللوا ايش بيتا سماوي قدايا 4 ودبات اللوا حراي قال إيرترا كندي زباتات اللوا 4 انتاي قيح بيتا سماوي قتليا حراي إيرترا كندي بهرات اللوا 4 انتاي قيح بيتا سماوي قيح بيتا سماوي يبقى أرى اسمع زياسي كندي حوات اللوخي توايلا نوعدس 4 انتاي مستهالتون ريو قيح بيتا سماوي بزخونه نايزي احش حدا سوا تزحتتو ايفلطن ينكول نيرون كم بعد شلا لولو كو يفلطون اسكي هذا زاركم فيديو دما ازاز مسري تريوا زلخم ادينا فلوج جميرالا استي اتي فيديو حبرنا نكتاتل واحد انت لماش نيرنا ما يللت زبها العد نيرنا خاب هوسبيتال قدس مريم وطينا ما يللت اتينا لنا حجر معنا لماش بلعنا زدينا دغيزانا نخيد لنا رايانا لماش نتوزي لماش تبحر يا يدنا يخبرنا نادي الما سامريا قوالات يا الما هيا قالوا ما يا ازي الما هنا نخدلنا نمثلنا تشاو باي مو دي بالخنا مخصعتي على شتي كاو ده متايد امو
طاعت تعذر تمصع نحنا نخدلنا ما لالت وزحنا اشي لا لما شعادي كسينا سيستر تكلي سيستر فستنا بعل باجاي دما قد شي بهال ودي فقادا خدلنا رعي وچاو دابدنا لحن حدا رايلنا ينلنا لنا باي باي ciao لما ቻው ብዝኾነ ብጣዕሚ ደስ በሃሊት ኣደይን ፍሪክ ልኾና ማዘረኒዋ ከም መበረታትዒ ከም ሓሳብ ማለት እዩ ኣቱም ፕሮሞሽን ተስርሑ ሰባት ነዘን ደዚን ፕሮሞሽን ኣስሪሕኩም ኣይፎን ግዝለን ናይስ ዋት ኣነ ነደይ ምኽርኽ ሓታ ኣይ ሓንሳብ ኣነ ኢለክደይ ነዘፍ ቀረፍ ኢረ ነቲ ወዲ ካብታ ጓል ሕዲገ ንዓይ ክወስዶ ደልየ ኣብዚ ስታትህ ማኽርኒ ወይ ትሕግዘኒ ትኽእሊ ንኣኽሊ ምናምን ኣብ ዘይናት ስለዝኣትኺ ኣይሕግዘክን ታኹም ክደይ ትሕግዝኒ ጓል ክደይ ኮንኩን ከደይ ትሕግዘክ እማ ነዚ ቀይሕን ነዚ ፀሊምን እንተ ትብልኒ ማማ ንስ ፀሊም እንተኾነ ንስ ቀይሕ ኣኺ እቶም ደቅኹም ከዓ ቀያሕ ትኾኑ ፀገም ኣይምፅእኒ ሃይ مبارك في مساتي تقاخذ أنا قد حقدف يوم أنا أنس كابتي أقوال دليل وأنا يدلي ما نعود راي دليل دي سخط ولا نزل لك خير زخمة بعض حاجة تودسي قال آمن إلى أنت أخوة سنتايت لنا الكني هو من كل كلا أخاوي خما خذ السلت من كنت أصنعت كذي تعزي أنا خان نعود دليل زخمة خوالد زحاز أصلا سخط أمسيه هو من كنتي سارة خوينا صار أنت كنت هلا وتولي هلا ويلسي كما كان بقى حاجة نيما هلا ويلسي إنا نعود اللي أنا جي نعود اللي بقى توديها حرائي لك تحجزنا دي أخي تحجزنا ما يتدي قال شكا قال شكا كمان كما أخذ ولد حاجة تص حدقيان أخلكي يا تبلين دين تحجزني قبل ما وتعلن ما تفلت يا طفلتي حتى تبلع قحي بالله كنت كتخاف أغي تجاركي عزاي بالكتني تحتني نزاي تكويس يجي كورب على جبرن حتأتي أنا زبلكي ساعة حمشت أخي اليوم بلي مرقم كي وسختك مالتي برانك مخانو نغاريا ها إذا تريوا زلخم درف دما نهم مسته أب غوندر بزليم زرقي حما إذا باجاج I think أب غوندر يانا أدنقتي ناينهم مستهم أب دحريت باجاج لطيفو منيو بزحات سوات نزا فيديو زي أشير إندا قبر ويركبو استحبيرنا نريا تبيو كنزل تفاق الفلاتة زوار يانا يوري اللازر تريوا لهم زحانت فوتو بتاخونة النيتو قبل علي نهم يلوني تحفوا لازني افتح حد تحف دما ناتو استفلالي سلطات غير لاني بزغون بتعمي زغرب قمبس عيني حيرتو بخدم نمبر فتاري يوتي وانزا بزغون خورات تعذبتي كابز فيديو زي نهم مستب استفلالي عدتات بزحات ادنقتي كم زلو وين نعذب بزغون انهم مست زي فوتو سبل لكوا احسبن اسكي تفوتوا فقركم او كومنت غلصلو እሺ أنا كل جزء ملأخت زي بلو ويزيت أكم نجر حزلكم مسأي فلتني ويك عزلو نجر مالتي كل جزء ذم صانع نالو مع عنتر استين تأخذ للي نزن ججفت والد مالتي ججفتي أنا كو صونتير إني طوير إن مع كورير إن إجرير إن تبلا مالتيو يا بالكنني عزرقة تحاول يسكنكون تختار إياه سلازن أخذكن كاب صفر إجرخن كساعة أقول رأسخن زخد النجر تستير كنا خنك تمتعزل لكن شو ده تتخيلوا زناي بحالي أو طلعون بحال خن تفالطة زي إكس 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 إل زخنا لارج زخنا سايز ها نقوله ز تأكم ز ستر نسو تخدين كن مسعى تاي لو زنت إلى حنت قوال بق إلى تمسعت سي نمت أخن أك إرتوص عن سخات كنس لزيك ألكنس بصرفي أي قالني أخ ألكن سخات كنس لعرف كنت أمتع تازم حر لاجن لايك يبكن شلل بلانا بزغون خورات تعذبتي نتنزل رفع عمل ست هنزلا أنا خول زدل نجارجن قديت هادي نخد زنت وين خم حرال كاسي كتكلها على اللكا تشوفها فين كونكو خندي دس ولا خندي زمحرو دس بعالتي خداون تندي من تاني عام زي تخدناهم حجسي فتار عبي زرا نجار ندحر هيوكاس قديت هادي قلعها خطر إلا كمالت أنت حسنتي كنتو
ولادكم أودات كابشل أخت مهار وزلكم حال نجرالو بفلاي نقول تدا فتيكم كتزاربوا كتقولوا علوكم مالتيو أنت دا فتيخا يا سقط كان عخا صبغ يكون إيدكاسي ناب بحر هو وي عساتوز وي دمات حاتم كاتوز إيدكا خمس بحال كتعاتو تقول لكم سقط لي يبلكم كابشل أخت مهار زلنا دما زلكا أجيدكا مزرابي ونداسة ناس كنت يبهال لون اسمعهم سناي مكتتال خمس سنين يا كم زنا أنت أنا زي يورداس نفقر ده حتى قلقلي بلمنا أفكار تبل كندي لا أنا سينجل أوكي طب كمان تحت تدخل بزغانة شلا أقرأ من قدي يا ونفقر زي حتى زلا سمعوا وين هذا تمنت لندنها كم تحت تكف كم الكاتدي ها يا ما تخوي الكحتة تبعتي بقى سمعنا يا ولا حق زرا أنا عيد صوت بلوكا يا مرة فتوك يا خمزي تي ديسيبلينات كلها تطبيقهم نعيد سيزولين مرة كيف ذلك يوردا أنا سند كم سينجل كون كتحلف يا خمزي سمعنا أنا سند ولا سلمت عز ده بلا خمس تحمل يقدر يسري أي خوي نسي أوه مرة تفتق يا خمزي يدهب الكي خمزي مش لك تلبسي يا رح أقعد مالك ولا الوني مش خمزي نفقدنا عقا حتى كدرس سينجل هذا اللي حاجة يا سينجل بقى سينجل بسينجل اوكي كم يا انا ما رافت هيك الله يرضى كم بقى اختري اسكي فتوكي انا مشالك ولا انا حدا نقوم نقل يدلك انا وين يسلك انا هم حوي مدن لا فغرنا ودحان قرب نرى امبر انا تخف قربي خان مشوتو نورمال دحان نجيزاو مش نفرش كاولا حتى البلاد كما سيفتون أو هلا تقرأيني بقى طلعنا يقرأ تحن ريوتي يا فقرة قلت فوق أطول كاني أنت عندك لما متكخت لما مرده كم هلا عنده thank you ناتي يا سن ديقنا سيفتون بس كما توتي تجميرا كبران تخفابيران بك هم زاد لنا لا تفقد له هو أنا بك نحدي سب بك أخذ إن شاء الله أفكريو رخيبي جلس كمزي أبو دقي جلك خلنا نمبر مسؤول يعني سبحان الله ولا أنا كم يا ولا هم كيور داي كمزي مرة ما التسب ولا تي استايكسي أنا شغل بالك كم تزرع ولا تي نبوناخي وكأخذ يا نوع تحسبي بالسيت مرة دسني حقدر أنا يوردا أنا مرة دسيل كنا لك أنا يا فتيك مالتي يفكرك ده خبرها كده أوكي سكيرها عنجزير لنديو يا دحان مرة أيام دحان كان تكس قدن صحها انت انا مخم دالك انت انا ما متكان انت انا متكان جزته ومش دحان عبر اسقر يا خد صالح يا انا كلام متلا اكس نرو مال تفادل يا قلقل على سنجل يا قلقل اي تخيل يا اخي تذيك يا اخي تقالوا تذيك هو لبي قال يسبرني انا تاريخي بعد سدت سبرنا ذا اخلنا يا ودو خيل ودي متص قال كيدا قال تمتص لا ودو خيل ودي متص مالت كان خيلي تيلنس انا يحزوني لبي قال ذا سبرك ايولين لب لك دخل هذا فارسات تبلو بزخونه نايشلا ነገር ዝምሴ እንታይዱ ንጽባህ ይحسب ንግዛ አይብል ማለት እዩ ከይተጨነቀት አዝደልያ ተውግ ይዘብላ በዝኾነ ካልኦትኩምን ካብ ሸላ ተማሃሩ እንድሕርና ሓንቲ ጓል ትፈትዋ ኮንኩም ሎማ አንተ ነገርዋ ንጽባህ ይተጸበዩ ወይ ድማ ሓደ ሸላ መዚ ቆብ ከብላዩ ሄራ ንሽተይ ንመስሉ ግን ኣብ ህይወትና ኣትዮም ዓዊ ደስታ ዝፈጥሩ ነገራት ቀዳማይ ልረሳዕና የቅርሺ አው ጅባና ነግንተልና خلاي نقول دقيسنا لهالنا مالتي زنا كوقعت له بتعم دس لك لمتى مسلكم صراحه يتغري ثالثاي كار كامي نوح غعزه مالتي مጨረሻ ገዛኻ አቲ ኸማ ከተርዳት ለኻ ራብዓይ بتعم فوتو بتعم ተድነቀሰ ማለት ስኻኮ ዘብኔ ፓርቲኻ ደስ ሃሊ ልክ ነገር ከተለ ያው ለሎ ስምዒት ያው ነገርኩም ይኸሪ حقله زحاونا اتن كبلن زصنح ነገራት بتعمي እንደስታ ዝፈጥረልኻ እስቲ ከምዛ ዓይነት ቀሊል ነገር ኮይኑ ግን ከዓ بتعمي ሓጎስ ዝፈጥረልኻ ነገር ተልዩ ኣብ ኮሜንት ሓፍለይ እሺ ብሩኻት ሕዋተይ ሓንቲ ሕቶስተክ ሓተርኩም ንመን ኢኹም ትነብሩ ዘለኹም ንእግዚአብሔር ንባዕልኹም ወይስ ንሰብ ለማዓንተ መንገዲ ነኸድኩሲ ቀብሪ ነይሩ ካብ በቅድሚ አንስት ነይራን እና صحي كيبرتعي تلو قبيرنا نملس بي اتيو حزكو يمو رخيبه ينيرو سمو نسي نابلا سمعيه ريخو سب
كقبركم كاسي صحي كيمرة نتقوي فحيرو شقيتكم كملس يزدلي مسموتكم نسخاتكم زستخادينكم ونوركم كده ما نما يكدن لكمين تخدنوا وزنوركم كبرتا ما نما يكدن لكم واي ناي ريسا ايو نايزو ما تسويو لخا نمن تنور لخم انا كساب قرب اوان نسبي نويره ازي قبري اشي خمسي خوني اشي ازي وي حزينه بطعمي بطعم حزينه اذا قال زي ام سمعخو بطعم حزينه لك لزو سب زي نبرني ريله نوعلكم نورو حوات نوعلكم نورو نوعلكم نوركم نغزاهير ليل نورو نسخم نوعلكم كتجزء خلخم نوعلكم كتفلط خلخم نوعلكم كتفوتو خلخم ها نعقون مقلقالي كودكم اوكي سلازي نوعلكم نورو ما كبارنتكم تردئكم لا نغزاهير نورو صحي كي وقعنا كي مررتي تلو غيرنا نملس او ماي جاد بقى تموت كميت كاي كساوت موت ليش تشفت يبلو الكاي فرحهم كويسون سلاز فرحهم موتي حالي ملكا يكونون سلاز السبزيو بتحدث ماننت كساب لي هلونا كم زينا خنكوننا لمنيه لنبري الكملس الشيء الشغورات تعذبتي تحفتنا خم تاخد سمعوها زتنحكم وتخلوا زبالته حقيو ابز عالم كنبر كلنا حدا نبع لنا نغزابيهر نتراي كنبر لنا نبر سوات كيقيمنا وي سوات كم زخيو لنا اندابلنا عرسنا خنጭنق يبلان مخنياتو نحنا ندحر مويتنا اتم سوات بزعبانا ايچنقومن بزعبانا ولا حنتي كيقدسونيم سلازي بزعبانا ورنا نጭنق يكتبل صنيحه بزخونه تحساب زي سامع عليه نسخمون تسفا يقبر كابزي تمرت وسيدكم كم تخونو ازي لخرات تعذبتي نابتم قصيله زقربوا لكم ابز محرم دي بدعمي أزراربتي زخونو حبرتاتاتي كوسدكم اسكي فلمان بارز محرم دي بتعمي أزراربتي كابزلو ابدي سبب بزعوا تقتيلو زتباله حدا يرتراو بو زوصا حبرتاني استي حدا فيديو نيرينا نملس عزيز عزم ابي ኢትዮጵያ ዝቅመጥ ነበር ኤርትራውሲ 40 ሚሊዮን ገንዘብ ስለዝነበረው በነቢያት ተባሂሎም ዝጽውዑ ሰባት ተቀቲሉ 35 ሚሊዮን ንዕኦም ገንዘብ ወሲዶም ድማ 5 ሚሊዮን እቶም ነቲ ተግባራት ዝፈጸሙ ሰባት ድማ ተዋሂቡ ኤን ስቲል ክሳብ ዛሎም ማዓንተ ዕለት ድማ ዝኾነ ይኹን ብዛዕባ እዚ ጉዳይ ዝተዘርበሉ ዝኾነ ይኹን ዝተሰርሐሉ ነገር የለን ዳራ ፋይናሊ እዛ ቪድዮ እዚ ቃልዓት ትርከብ ዘላ ማለት እዩ እዚ ጉዳይ እዚ ማዓስ ከም ዝተገብረ ክሳብ እዚ ሕጂ ሰዓት ብግልጽ ዝወፀ ዝኾነ ይኹን ሓበሬታ የለን እንተኾነ ግን ኣብ ፒያሳ ተባሂሉ ዝጽዋዕ ክፋል ናይ ኣዲስ ኣበባ ሓደ ኤርትራዊ ከም ዝተቐድለን 40 ሚሊዮን ብር ዝበፅሕ ገንዘብ ከም ዝነበሮን 35 ሚሊዮን ብር ንዕኦም ወሲዶም 5 ድማ ነቲዮም ከምኡ ተግባራት ዝፈጸሙ ሰባት ከም ዝተዋህበ ተገሊጹ ማለት እዩ ስምዕዎ በቃሎም ክግለጽ ከሎ ማለት እዩ من 40 ሚሊዮን ብር አንድ ኤርትራዊ እኮ እዚህ ከተማ ውስጥ እኮ ሰውየው ተገሎ እኮ ብሩን ወስደዋል ነቢያት ለጉዳዩን ለሚሸፍኑ ሰዎች 5 ሚሊዮን ብቻ አውጥተው የቀረውን 35 ሚሊዮን ብር የወሰደ ነብይ እኮ አለ እዚህ ከተማ ላይ ሰውን ነፍስ አስጠፍቶ አዎ እዚሁ ከተማ ቢያሳ ነው የሞተው ሰውየው እንዳው ኤርትራዊ ስለሆነ ብዙ ምንትኑ አልወጣም በዘመድም እዚህ ስለሌለው ምናምን እንደዚህ የሚያደርጓሉ ከባድ ወንጀል የሚሰራበት አገር ነው እንደዚህና አሁን በዚህ መልክ ጌታ ሰጠ الشغورات تعذبتي افت فيديو خمت زراخمو زا فيديو زي قبل ما عند قالت بطعمي عزارابيت نيرا اتم تقتيلهم زبهال زلو ايرترا وبون ابد ساز فولتو سب ويك عزمر سلازي بلو اتغبن تشفافينو حاليفو انداولي يمياو زرغي حمو زلو بزخونه ناي معازيو اتمواتخ مني زبل كسا حجي منم حبريتا ايوتن زلو ازي لورات تعذبتي نابت زقصل حبريتا دما كوسدكم بتمال علت تمسكن زبهال ناي حرام مريت قالو هاب زنبر ناب تግራይ ናብ መቀለ ከምዛአቶ ሓደ حبريታ اقبيلكم نيرا بلو ما عند علت دما ناوين قريو بزعباتي ناي حرام مريت زنبر ميسترات انداوته يزركب استي يتم فيديوتا ترينا نملس تعد كسنكي اوريدي كبعلو كاب فيدرال منغستي بتعب غرمكا تبزي اوز ميديا كوصول للغن فيدرال منغستي لناي تግራይ حيل سلام ذو حرام مريت وهيلو لصواع سراويت 4.4 بليون قرش كساخ يلكالو كساب ذا ان الصنخوا 4.4 بليون وصا غيروس كاو كنغدي بኋላ ይሄ ሰራዊት ውጤት የለውም ለግምገማ ተገምግሞ መከላከያ ምክንያቱ ክንድዝ ለአክል ቅርሽ ወጻ ገሮልስ ውጽኢት ለየም ዛዓይነቱ ገምጋም ተገምግሞ ለግዚው ተጣው ይልም ይخسي ምክንያቱ ስራሕ መካየድ ላፍቶም ናይ ኮር መራሕት ለባህላ ቅርሽውን ከዝስ ካፈዚ ለጻይ መስለኒ ወሒደን እስከ አፍርቂ ነገራት ክዋሃቢ ለተባለ ነይሩ አጋጣሚ እስካሉ መጻኹ ይወሞም ኮን ኮለ ወረድ ግን አፍቶ ናይ ስራሕ መካየድታት ሁሉ ነገር ከፍቶ ፌደራል መንግስቲ ያው ለረ ነገር ይተስቃጥላት ብስኩቲ ምግብ ካውዩ በጀቱን ካውዩ ካሊ ነታታተው ንሎዝን ውሎ ቅርሺ የለኝ ካጋጣሚ ሓደ ጊዜ ሲል ፕሮፓጋንዳ ክባል ካብ ትግራይ ሃፋት ምግዛዕ ሰውሲና ቅርሺ ባል ጊጋይ ብስርካ ትግራይ ለመጸና ቆየለ ለመጸና ቅርሺ ለለ ይመስለና አነ እስካዚ
ምስለልን መስረጃና عليه ማለት የለይ ዝል ባል ቅርሺ ልህብ ዛዕለይ ኦሬዲ ሙሉት በጀት ተሙሉት ቅርሺ ከፌደራል መንግስቲ ወርሕ ወርሒ ጀነራል ዘውድንያ ፋይናንስያ ተኸይድ ላኡ ላብ ቶም መከላከያ ምስ ጀነራል ጻርቃን ኮይኖም ሓደ ኩሎም ይነጋገሩ ወርሓዊ መኸያ ሒዞም ይመፁ ይብተን ከምኡ ላገርካ ወርሕ ወርሒ ኸዝግን ላብ ሕቶ ኣትይንዮ ምስቲ ውፅኢት ለይብሉ ኮይኑ ሰራዊት እውን ሳቶም እውን ካሊእ ዕላማ እዮም ጀሚሮም እቲ ቢዝነሶም ምስ ጫወት ላብ ካሊእ ምስበሉ ሰራዊት ከዓ መረረት ምስ ጀመረ ምምፃእ እውን ምስ ኣቋረፀ እቲኣቶም እውን ከዚ ላብ ናይ ትግራይ ሓይሊ ሰላም ላብ ሓራ መሬት ዝወረዱ ሰራዊት ኣብሶሉትሊ ጠጠው ኢሉ እዛ ሰለስተ ሰሙን እዚኣ በተለይ ማንም እዚ ዝበሃል ሓደ ሰብ ዝወረደ የለይ ሓይሊ ወላ ሰበር ኢልካ ኣትዩ ብዛዕት ቢልካ ግን የለይ ጠጠው ኢሉ ካብ ትግራይ ታሕቲ ዝወረድ የለይ ወረድ ከዚ ካብ ላብዚ ልመፅእ ግን ጀሚርኒዮ ማለት እዩ ስለዚ እቲ ወረድ ግን እታወት ካብ ማእኸላይ መንግስቲ ተስፋይ እውን ኣብዚ ተሰማዕነት እኒኦ ወይ ተስፋይ ራያ ማለት ይስማዕ እዩ እቲ ማእኸላይ መንግስቲ እውን ይስማዕ እዩ እሱ ለቲ ሰራዊት መጀመሪያ ደሞዝ ይኸፍል ነይሩ እዩ መጀመሪያታት ካብቲ በጀት ለይነበረና ለይ ካብ ሶርስ አይደለም ግን ሰራዊት ሓደ ክልተ ግዜ ስኸፊል እዩ ሰራዊት ናይ ትግራይ ሓይሊ ሰላም ደሞዝ ማለት እዩ ስለዚ ከዚ ኣብ መንጎ ጀነራል ወደን ጥሩርን ተስፋይን ብጣዕሚ ሓይለኛ ግጭት እዩ እንታይ ይብለሱ እስኻ ናይ ትግራይ ኣነ ልተሸመሱ ርክብ ህዝብን ሰራዊትን ልብል እዩ ተስፋይ ርክብ ህዝብን ሰራዊትን ኢሉ ሸይሙ ስለዚ ርክብ ህዝብን ሰራዊትን እየ ኢሉ ክኣት ከሎ ዝኾነ ነገር ምንቅስቃስ ከገብር ከሎ ጀነራል ወደን ጥሩ ኣይደሊ ኖ እስኻ ናብ ጻርቃን ኢኻ ጻርቃን ማለት ልሕሰብ ምንቅስቃሳት ናይ ሲቪል ምንቅስቃሳት ልበሃል እኒኦ እሱ ልመርሕ እዩ ተባሂሉ ስለሕሰብ ሙሱ ኢኻ እሱ ከምፅእ ከሎ ኮሚቴ ሙሱ ኢኻ ትስብሰብ ዳር ሙሳይ ከይትስብሰብ ተኾይነ እየ እስኻ መን ኢኻ እስኻ ልብል እንዱ ላኣክል ምፍጣጣት እኒአዎ እቲ ናይ ጥቕሚ ግጭት ግን ብዓብዩ እኒኦ ጥቕሚ ከዚ ባዕሎም እቶም ካብ መከላከያ ለምፅዎ ገንዘብ ኣብኡ ለለዉ እቶም ዓንተ ወልወልክካ ቶም ላዕለዎት መራሕቲ እቲ ጥቕሚ እቲ ቅርሺ ላብ ንዓ ውልቀ ድሌቶም እዮም ለውዕልዎ ማለት እዩ ላብ ታሕቲ ለሎ ሰራዊት ኮንጎ ገይሩ እዩ እስካዚ ምንም ነገር ዝሰርሖ ነገር የለይ الشخورات تعذبتي كم تستخدمتهم وي تمسكن بتعامي يغلط فنالو تمالي مقالة أتي لاس لو ما عندنا مستر موصايو أتي زلو بزخون عم نيتمالي فيديو كواس في حبيله قالت أيه إزم بوليتيكينيات إزم غازيتينيات إزم أكتيفيستينا بحالتي كل جزء نخبدو من ننجرو من بر بزعوا حزبي كيتشنا غريس الذي فلت نعاهم كاول بخ ما يترقفون بقى نحدا كترقفوا زلكم من حزبكم من نحلناهم من ترايش لازم ما مس حزبكم كونكم اتحقي كتسرحوا بزا قدام زي صاوعيتي كغرو لكم فوتو ازير خورات تعذبتي نافت تزغصر حواريتا دما كوسدكم تمال مشيت حارز سنبد حواريتا سمعنا نيرنا نسدما اب تግራይ ኩናት ከምዝ ተኸፈተ ብዙሓት ሰባት ፖስት እንዳገበሩ ነይሮም ብተወሳኺውን ኣብ ዝተፈላለዩ ማሕበራዊ ሚድያታት ነዘን ስእልታት እናጠቅዑ ሰራዊት ትግራይ ከምዝ ተማረኹ እናዘርግሑ ነይሮም እቲ ኻሊእ ብጣዕሚ ኣዛራቢ ኮይኑ ዘሎ ድማ ኣብቲ ትማሊ ተኸፊቱ ዝተባሃለ ኩናት ናይ ድሮን ጥቃዓት ከምዝ ተፈጸመ ሓደ ሓበሬታታት እንዳወፅዮም እስቲ ሓደ ቪድዮ ሊሪና እንመለስ ሰበር ዜና ተሰምቷል። በጠለምት ሻሽም ቀበሌ የድሮን ጥቃት መፈጸሙ ከአካባቢው የወጡ ያሉ መረጃዎች ያሳያሉ። እንግዲህ ከትላንት ጀምሮ የህወሓት ታጣቂዎች በጠለምት አካባቢ ተኩስ መክፈታቸው ይታወቃል። በዚህም የመንግስት የድሮን ጥቃት ፈጽሞባቸዋል በህወሓት ታጣቂዎች ላይ ማለት ነው። እንግዲህ ዝርዝር በይበልጥ ጉዳት የደረሰበት ዲፍ የሚባል የመሳሪያ ማጠራቀሚያ ላይ በጣም ትልቅ ኪሳራ እንዳጋጠማቸው እንግዲህ ምንጮች እየገለጹ ነው። በተጨማሪም የህወሓት ኃይሎች ጦርነት ለመግባት ሜካናይዝድ ጭምር ማዘጋጀታቸው ከአካባቢው የወጡ ያሉ መረጃዎች ያሳያል። الشخورات تعذبتي حبريتا كم تسمعكم وي يخون دامبر نزا حبريتا زي عبيت ميدياتات ساحجي اي زرغحون زلو حقنتون غنا اي ترغاغزن زلو اتخينات ግን بعل خمس تجمره ብዙሓት ሚዲያታት እንዳዘገቡ የምዝርከው እስቲ ከባቶም ሓደ ክልተ ቪዲዮ ነውሪና እንመለስ። አሁን የደረሰን ሰበር መረጃ አለ። በትግራይና በአማራ ዋሳኝ በሆነው ጠለምት አካባቢ ዳግም የተኩስ ድምጽ መሰማት ጀምሯል። የአንድ አፍታ ሚዲያ ምንጮች እንደገለጹት ከሆነ የህወሓት ኃይሎች በማይተክሊትና አዲ ማይ ዳጉሳ በተባለ ስፍራ ጥቃት ከፍተዋል። የአካባቢው ነዋሪዎች በአሁኑ ሰዓት በሁለቱም አቅጣጫ ከፍተኛ የተኩስ ድምጽ የተሰማ መሆኑና አካባቢው ላይ ውጥረት መንገሱንም እያረጋገጡ ይገኛሉ። ጥቃቱ ለምን ተከፈተ፣ የደረሰ ጉዳትስ አለ ወይ የሚለውን ተጨማሪ ማጣሪያ እያደረግን እንመለሳለን። መረጃውን ለሌሎች እንዲደርስ ሼር እና ፎሎ እያደረጋችሁ ጠብቁን። በትላንትናው ዕለት ይፋ እንዳደረግነው የህወሓትና የህወሓት ታጣቂ አዛዦች ባስቀመጡት እቅድ መሰረት በይፋ ጥቃት መክፈታቸው ተሰምቷል።
የተለያዩ መረጃዎች እንደሚያመላክቱት እኔም የደረሱኝ መረጃዎች ማለት ነው አስተማማኝ መረጃዎች ብዬ የምወስዳቸው ዛሬ ማለትም ጥቅምት 18 2018 ዓመተ ምህረት እነሱ ጸለምቲ በሚሉት በኩል በይፋ ጥቃት ከፍተዋል። የህወሓት ኃይሎች በምዕራብ ግንባር አርሚ 11 ኮር 3 ውስጥ ደደቢት ክፍለ ጦር የሚባልና ባድመ ክፍለ ጦር የተባሉ ተከዜን በመሻገር በጸለምቲ ወረዳ አዲማይ ዳጉሻ በተባለ ስፍራ ጥቃት ከፍተዋል። አንዳንድ መረጃዎች እንደሚያመላክቱት በአካባቢው የነበረው የአገር መከላከያ ሰራዊት ይህንን ጥቃት የመጣ ኃይል በመቅጣት ወደ ተከዜ ወንዝ እንዲበታተኑ ማድረጉን መረጃዎቹ ያመላክታሉ። የደረሱ መረጃዎች እንደዛ ነው የሚያመላክቱት። ሰበር ዜና የአማራና የትግራይ ክልል ከሚወዛገቡባቸው ቦታዎች አካባቢ አንዱ በሆነው ጠለምት የህወሓት ሰራዊት ማለትም ቲዲኤፍ ዛሬ ተከዜን በመሻገር ማይዳጉሻ በሚባል ቦታ ላይ ጥቃት መሰንዘሩና በስፍራው ከሚገኘው የመከላከያ ሰራዊት ጋር የተኩስ ልውውጥ ሲያደርግ መቆየቱን የአካባቢው ምንጮች ለዛሀበሻ ገልጸዋል። በዚህ አካባቢ የቲዲኤፍ ሰራዊት የሆኑት አርሚ 11 ኮር 113 ጥቃት እንደሰነዘሩ የአካባቢው ምንጮች የገለጹልን ሲሆን ከሁለቱም ወገኖች የተለያዩ ጉዳቶች እየደረሱ እንደሆነ እንደሰሙ ገልጸውልናል። ሆኖም ግን እነዚህን ከሁለቱም በኩል ደረሱ የሚባለውን የጉዳት መጠን ከገለልተኛ ወገን ማጣራት እንዳልቻሉም የአካባቢው ምንጮች ገልጸዋል። በተለይ የመከላከያ ሰራዊቱን ዲሽቃዎችንና የተለያዩ ብሬኖችን ማርክ ያለው ብሏል። ሆኖም ግን ይህንን ከሶስተኛ ወገን ለማረጋገጥ አልተቻለም። ከሰሞኑም የቲዲኤፍ ጀነራሎች የተለያዩ ስብሰባዎችን በማድረግ ድንበር በህገወጥ መንገድ የተወሰደው ድንበራችንን መሬታችንን ለማስመለስ ከፍተኛ የሆነ ትግል እያደረግን ነው በሚል መናገራቸውን ድምፂ ወያኔ መዘገቡ የሚታወቅ ነው። በአካባቢ ያለው ሁኔታ ተከታትለን ወደ እናንተ የምናደርስ ይሆናል። ዛሀበሻን ጠብቁት። الشغرات عزبتي في فيديو خمت زراعكم وي بزخونة نسمعوا زلنا نجارات بتعمي زت حساسي بتعمي وين زدنجتيو سلازد ما خلنا أبز زلنا يا خوينا تجري سلام نخد خون نسلام كلنا خنسر حلو يزقبا مخنياتو أبز حلفنا وكينا تأتينا زترفنا يو نجار إلن إذا تتحزوا لمريتنا ون بسلامة ومن قد نخفتح خلنا نتعار إننا والخو نايلو ما عند فيديو أبز غزازم أبز غطل بخاري فيديو تميزنا كسان رخب سسناين عاخم لحق النيلي بيس أوت شر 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 أسي شر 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 لايك